بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا ۋە ئالا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. جالالىدىن سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھىنىڭ خەلىپىلەر تارىخى ناملىق كىتابىدىكى دەرسىمىزنىڭ داۋامىدا بۈگۈن ئەمىننىڭكى ئۆلتۈرۈلگەنلىكىنى ئالدىنقى دەرستە دېگەن ئىدۇق. بۈگۈنكى دەرستە ئەمىن ئۆلتۈرۈلگەن ۋاقتىدا، ئەمدى بۇ ئابباسىيلارنىڭ ئالتىنچى خەلىپىسى ھارۇن رەشىدنىڭكى سۆيۈملۈك بالىسى بولىدۇ. بۇ ئۆلتۈرۈلگەن ۋاقتىدىكى شائىرلارنىڭكى تۈرلۈك نەزملىرى، شېئىرلىرى، بەزىسى مەرسىيە، بەزىسى ھەجۋى، بەزىسى كاھىش قاتارلىق ئەمدى. بۇ ھەقتە ئېيتىلغان بىر قىسىم شېئىرلارنىڭكى ئومۇمىي مەنىسى بىلەن تونۇشۇپ چىقىمىز. ئىبراھىم ئىبن مەھدى ئەمىن ئۆلتۈرۈلگەن ۋاقتىدا مۇنداق دېگەن ئىكەن. ھەشەمەتلىك پىششىق قىشلار بىلەن، تاشلار بىلەن سېلىنغان مەڭگۈلۈك مۇنداق ھالدا سېلىنغان بۇ بىنالار، سارايلار ئاسارە ئەتىقە بولۇپ قېلىپ قالدى مانا. شۇ ئەينى پەيتىدە قەد كۆتۈرۈپ تۇرغان بۇ ھەشەمەتلىك بىنالار قالدى. ئۇنى مەرمەر تاشى بىلەن ياسىغان ئۇنى. ئۇنىڭ ئىشىكلىرىنى ئادەمنىڭ، قارىغان ئادەمنىڭ كۆزلىرىنى لال قىلغۇدەك ئالتۇنلار بىلەن ياسىغان. مەۋلاغا مەندىن سالام يەتكۈزۈڭلار دېدى. مەۋلا دېگىنى شۇ خوجايىنىمىزغا، يەنى بەلكىم پۇقرالاردىن، ھاكىملاردىن سالام يوللاڭلار دەيدۇ. بۇ بەلكىم مەمۇنغا قىلىنغان خىتاب بولسا كېرەك ئەمدى. ئۇنىڭغا دەڭلار، ئەي ھىدايەتنىڭ ۋەلىسى، ئاللاھنىڭ شەھەرلىرىنى بۇ تاھىردىن قۇتقۇزۇڭ، پاكلاڭ دېدى. چۈنكى تاھىر باغدادنى ۋەيران قىلغان بۇ ئەمىننى ئۆلتۈرۈش جەريانىدا. ئۇنىڭغا ئۇ يەتمەي، ھەتتا خەلىپىنى ئاشۇ ھېلىقى ھەدىيە قويلارنى، تۆگىلەرنى بوغۇزلىغاندەك قاسساپنىڭكى ئىتتىك پىچىقى بىلەن ئۇنىڭ كاللىسىنى كېسىۋەتتى دەيدۇ. ھەتتا ئۇنى ئاشۇ بىر تانىغا باغلاپ، ئۇنىڭ تەنلىرىنى سۆرەپ يۈردى دەيدۇ. خۇددى بىر توپىلاڭچىنى ياكى بىر ئاشقۇننى يوقىتىدىغاندەك، ئۆلۈم ئۇنىڭ كىرپىكلىرىدە، كۆزلىرى قارىغان ئادەمگە شۇنداق ئادەمنىڭ كۆڭلىنى، قەلبىنى بىئارام قىلىدۇ. يەنى مۇشۇ دەرىجىدە ئەمدى بۇ شۇ ئەمىننىڭ ئۆلتۈرۈلۈش ۋەقەسىنى ناھايىتى ئېچىنىشلىق ھالەتتە سۈپەتلىگەن بۇ شېئىردا. يەنە بۇ ھەقتە ئېيتىلغان شېئىرلاردىن، بىز ساڭا نېمىشقا يىغلايمىز؟ سەن ئويۇن-تاماشا، نەغمە-ناۋا بىلەن يۈرگەنلىكىڭ ئۈچۈنمۇ؟ ياكى ئويۇن-تاماشا بىلەن بېرىلگەنلىكىڭ ئۈچۈنمۇ، ئەبۇ مۇسا؟ دەيدۇ. بەش ۋاق نامازنى ۋاقتىدا ئوقۇشقا سەن سەل قارىغانلىقىڭ ئۈچۈنمۇ؟ سەن بۇ ھاراققا، يەنى ئۈزۈم سۈيىگە ھېرىس بولغانلىقىڭ ئۈچۈنمۇ؟ ئۇنىڭغا مەن يامان نەزىرىمنى قارايمەن، ياقتۇرمايمەن، ئۇنىڭغا يىغلىمايمەن. ئەمدى كەۋسەرگە نىسبەتەن مەن غەزەپ، نەپرەتتىن ئەنسىرىمەيمەن. كەۋسەر دېگىنى ئەمدى شۇ ئەمىننىڭ ئەڭ ئامراق خىزمەتچىسى بولدى ئەمدى. بۇنىڭغا كايىمايمەن دېمەكچى ئەمدى. ئەمدى بۇ پادىشاھ پادىشاھلىققا يارىمايتتى. ئەرەبلەر ساڭا پادىشاھ دەپ سېنى ئېتىبار قىلىپ ساڭا بويسۇنمايتتى دەيدۇ. ساڭا نېمىشقا يىغلايمىز؟ سەن بىزنى مەنچاناققا تاشلاپ قويدۇڭ، ئوردىمىزنى، سارايلىرىمىزنى، شەھەرلىرىمىزنى. ھە؟ ھەددىدىن ئاشقان بۇلاڭچىلىققا يول قويدۇڭ. سەن بىزنى شۇ بۇلاڭ-تالاڭغا سەۋەبچى بولدۇڭ دەيدۇ. ئەمدى بۇ ئارقىلىق بۇ خەلىپىنىڭكى بىر يارىماس خەلىپە ئىكەنلىكىنى، پادىشاھ ئىكەنلىكىنى قەيت قىلغان بۇ شېئىر ئارقىلىق ئەمدى. خۇزەيمەت ئىبن ھەسەن زۇبەيدەنىڭ تىلى ئارقىلىق تۆۋەندىكى قەسىدىنى دېگەن. ئەمدى زۇبەيدە ئانىسى بولىدۇ ئەمىننىڭكى. بەلكىم بۇ ھېكايە قىلىپ سۆزلەپ بەرگەن بولۇشى مۇمكىن. شۇنى ئەمدى خۇزەيمە شېئىر قىلىپ مۇنداق دېگەن. تاھىر كەلدى، ئەمىننى ئۆلتۈرگەن قوماندان بۇ تاھىر دېگەن. ئاللا تائالا تاھىرنى تاھىر قىلمىسۇن، يەنى ئۇنى پاكىزلىمىسۇن. بۇ تاھىر ئەمەس، ئەگەر بىر مۇتەھھەر، بىر تازىلىغۇچى كەلسە، بۇ تاھىر بولمايدۇ. يەنى ئەگەر خۇدا بۇنى يوق قىلسا، بۇ تاھىر دېگەن ئىسىمغا لايىق ئادەم بولمايدۇ دېمەكچىدە. مېنى يۈزى ئوچۇق يالاڭاچتا قوغلاپ چىقاردى، ماللىرىمنى بۇلاپ، ئۆيلىرىمنى كۆيدۈردى دەيدۇ. ئەمىننىڭ ھارۇن رەشىدنىڭكى سۆيۈملۈك ئايالى بولىدۇ بۇ زۇبەيدە. خەلىپىنىڭ ئايالىنى ھەيدەپ چىقارغان گەپ. بۇنىڭ قىلغان قىلىقى ھارۇنغا ئېغىر كېلىدۇ. مەن بۇنىڭدىن ئېغىر كۈنلەرنى كۆردۈم. بۇ ناقىس كوردىن نۇرغۇن ئېغىر مۇسىبەتلەرنى كۆردۈم. پادىشاھقا، ئەمىرۇل مۆمىنىنگە مېنىڭ بىر يېقىن تۇغقانلىقىمنى ئەسلىتىپ قويغىن. ساڭا مەن بۇ ئەسلەتكۈچىنىڭ ھۆرمىتىدىن مەن ساڭا مەن پىدا بولاي، قۇربان بولاي، دېيىش ئارقىلىق، ئەمدى بۇ يەردە يەنە مەمۇنغا بولغان خىتاب بولۇشى مۇمكىن. ئۆزىنىڭ مۇشۇ تاھىر قومانداندىن ئېغىر بالايىئاپەت، مۇسىبەتلەرگە ئۇچراپ خورلانغانلىقىنى بىلدۈرۈش ئارقىلىق يەنىلا مەمۇنغا بۇنى يوقىتىش ھەققىدە بىر ئۇچۇر بەرگەن بولۇشى مۇمكىن ئەمدى.